जंगल की इला बारान शुरू शवे और दमीना चढ़िया बची डेर ज्यात यरीदल और मीना चढ़िया द खोराक पर तलाश के बाहर तलेवा ददे बड़ो माशुमानो पर अवल जल बारान लीदलेव और दे बड़ो ता पता नवा चे पर बारान की स कवल पकारी बाई दन नलाजा दिल तेज बालान दे और अमे वैलू के जमा दला तो नमक के मक्के दकोल ना बहल मुदई माँ खुसर बाहर कतल चिदा आवाज तक कम जाए नाराजी बाहर खुदेर तेज बारान दे औ उबर आगली दी बाई ते आल तो थी तब दकोल ना बहल नो दे दकमे ते आमी कोलता न दलागले दे वड़ो बचो सरा दमोर द इंतजार कोलुना इलावा बल स किसम लारा नवा प बल तरफ त मीना चढ़िया द बारान न बच के दो दफारा दऊने पयो सांगा नास्तई औ हगे सरा हम द खपलो बचो देर ज्यात फिकरो दमा बती ककु बवी कना द बालान द तोलो के दो देल द्यात वक्त उत माल दल तल दला कोल क्वात अतल पकाल दी दमा बती ब देल द्यात यली दली खुद बारान द उदरे दो स फता हम न लगे दा पबल तरफ ता कारगो देर फतीज बारान की दखबल कोर तरफ तारवानी नो हगा फोना के नास्ता मीना चढ़िया फ नजर राशी औ हगा द मीना चढ़िया ख्वाता लाड़शी ए मीना चढ़िया त दल तके कोरता नहीं तले ददे मतलब दा चस्ता बची बा पकोर की आवाजी आओ कना काल गलोले माँ चला दखपलो बचो डेल ज्यात गम दे आमीन आचड़िया जता यरो नव आलम होता ता खबरम दर कोल डेल ज्यात जरूरी माँ आवरी दिली दी ची सो खतरनाक बाजान जमुंगा दे जंगल तरा आगली दी आओ काल गलोले माँ ता ददे कबले पता दा अगबल ला जद कबूतल कोल ता वल गले हूं न माँ तैकल ची बार देव कबूतल बचे कोलो او کبوتلم پکول کی نوا خود کبوتل یو بچے لا جوندے او نما تو تک تی ال تو تی د بدایو بتے بت کو ما او د د بات کو اتا لال ما اے بادا د کبوتل دا بتے پلی دا گینی نو کب دلنی بیا پدی اوری دو سرا باستا ڈی رزیا تا غسا ورشی او ہغا د مینا چڑیا تا وای چی اے مینا چڑیا تا دماغ خون دی خراب د دل تکے نہ تختا کچر تکے زما کھیٹا مڑا ما با اس تا پا دی وقت خوڑلی وی خدا زان سرا یادو ساتا کمالا هر کلا هم تا بیا پا نظر رالی نو زبا تا نپریدم زبا هاگا وقت سم دستی تا اخرما او پا دی ویلو تلا بعد آل تکی نلال تی کال گلول او بیا آل تکی کبوت اللاتی آگا تی کپل بطی تا ایکی نو دیل دیا تا کپتی دکتی دا آگی یو بطی کوللی او بیا پا دی کی کبوتر پخپلا هم حال تکی راشی دا سوشو زما بچی خو زما دنیا وا دا چی هر چا کڑی دی زبا هوا جون دین پریدما کبوتل کولی دا بات تا بچی کوللی دی او کتل تکی دا پتای مکنوم لاغلی نو آگا بات بتا دا بل بتیم کوللی او تا دیر شکریا مینا چڑیا زبستا دا احسان حس کلا حیر نکما خو زبا آگا باز حس کلا جون دین پریدما زکا چه زما بل بچی خوراک پسی آغا سٹے ممرات لیشی دما کولی پا دل بادائی که تا غلط پیتلا مکوا آغا تی لکتا بطے نا بلکی دا دنگل نول مالگانو کال ام تولو کل دے آغا تا با منگا پلین دول کو او بیا با ولتا دخپل دولم تا داول کو با گیل تول تا مدا تا پیتلا کول غلط کال دے چک نمینا خوری زبس غلط پیتلا نکوم خانو دا هر سو شوی دی کبوتر سرا خوری زیاد بد شوی دی منگا با ها غباس سرا باکی نور بازانم دا دی زنگل نا او باسو او یو باز بمدل تا کی نو سیگی او تا اس کو تزا آو کال گلولی کبالان ادلیگی او کن ادلیگی پتا تلیکا باند کو بابا تو کوا تا دما ٹک دمینا چڑی از او زما او بیا کارغو د هلته کې نه لاړ شي باران ډیر تیزی او مینا چړیا سره د خپل ځان څه قسم فکر نه وي او هغه د هلته کې نه روانه شي په باران کې د سفر کولو سره مینا چړیا ته ډیر مشکلات راځي او د هغې ټولې وزرې لوندې شوي خو هغې سره بس صرف د خپلو بچو فکر وي هغه وګورئ زمونږ ښکار په خپله زمونږ خواته را روان دی او په دې تیز باران کې به د دې چړیا خوراک څه بلا مزه وکړي مینا چړیا سره څه بل څه لاره نی نو هغه نیغه د هغه ښکاریانو خواته
راشی اے مینا چڑیا ودری گا پدی دمر تیز باران کی چرتا روان ای مینا چڑیا دخکاریانو پدی اوری دو سارا ڈیرا زیاتا ہو یریگی خو مینا چڑیا ڈیرا زیاتا او خیارا ہم یی خو دی سارا سارا حغا ڈیرا زیاتا بہادرا ہم یی او حغا دہاغی باز مخامخ کینی دی دک پل کول تلوان او ما دا سی بسنگ کورتا زی تزمونگ علاقے تراغلی اوستاد کور لارا نیغا زمونگ خیٹ تراغلی دا پا دی خبری اوری دو سرا مینا چڑیا سرا نورا ہم یرا سیواشی او حغا سپا پتا نفو ہی دا خوب یاد مینا چڑیا پا ذہن کی یو آئیڈیا راشی مالا کو بتا کول پکالی چی دا دی بادانو نقلاتا تم اے بادا تا تما تنگا کولے تی دکو دا مکی نا دا بلتا کولاکیم سوکتی چیز منگا پا موجود گئی که با حاغا تا خوی آگا تو پلدی ندی بلکه دماغ پل کاون دے او آگا ام یو باد دے ما طول امل دا آگا باد کدمتو که او دلی بطی می ولتا ولکل کو بیا ام آگا باد دماغ کال کول گوالی سس خپل خزلا سو خوری چی پا زنگل کی دا خوراک دا پارا دمرا دیر نور مارغان موجودی آباد لولی داتی توکم کول نگوالی کو دماغ پل کاون داتی کول گوالی او داتو اگا دماغ لی باتی کوللی دی کتل تکی تا تو دا او کولم نو اگا بتا تو ایت کلا دون دی پلی ندی اگا وای چی دماغ دا کوللو خاک تلک دا اگا دی دمرا حمد سوک لری چی مونگ سراو جنگی گی تیتا دی دملا حمد نو بیا لادتی دماغ کاون کواتا لال تو او یو دل و تلا دنگ اوکا کتل تا آگا دی ملک نو بیا میپ تا پک پلا اوکلا وایا اود تا مندول دا دا کبلا آواو ستا دیرا کی حمد او بیا مینا چڑیا د هاغه کاری په تلاش کې ګرځي کم چې د کبوتر بچی خوړلی مینا چڑیا مخ کې مخ کې رواني او باقی ښکاریان د هاغه شاشه ته رواني او بیا اخیر مینا چڑیا ته د هاغه کاری کور ملاو شي الا دا خو مینا چڑیا را روانه د زما طرف ته دا خو هاغه را زمانه بچوي وکنه او ز ډیر زیات وګیم او دا به ضرور زخرما تا تو دل تا کی کینی کتل تا تو ما تل تایک لی آگا با بیا پو اتی او دا آل تا کینا با لال تی کو آگا آل کلا تی پا ما بانده تنگا عملا کئی نو بیا با تا تو لا تی مینا چڑیا هاگا کاریان لخشانی شا تفریق دی او هاگا دا باس خواتا راشی واہ نن خکار پا خپل زما خواتا راگی دا سی لگی چی نن بخا پا مارا خیٹا بانده خخو راک وکم آو آگلت تا دما والے والے بتی کوللی او مالا دی ام دم کی لا کلی وا تے تا با کلما او دی آباد پدی دنیا کے بت کو ما لا تا ما ام اوکلا ہغا بچی خوستانو اگے باند زما د خوراک حقو دی خواخ کاریانو د مینا چڑیا خبری اوریدی او د ہغی پ مینا چڑیا باندی یقین راشی او دی پلا دا باز د مینا چڑیا پ خبره صفو ہیدنا او ورتوای چی آواو ہا غرس می ہا غ بچی سنگ خوڑل نن بہ ہا غ ستام خرما ہا غ باس پ مینا چڑیا سنگ حملہ کینو دا کاریان د ہغ پلا رکی راشی صبر بچے تا خو ډیری مزی وکړی اوس لکشان صبر وکا دا زمونږ ښکار دی تاسو ټول څوک یی په دې باندې صرف زما حق دی اوګولی کنه دا تنګه ما ته قبلې کیلا صبر بچیا لکشان بریک والا گیننو دل تا با دی خاخ کما پا دی ویلو سرا دا دوارو پا میانسکی خو جنگ شی او گنگیان دا حلتنا و تختی دا دوارو پا میانسکی دمرا جنگ وشی چی دوارا دیر زیاد زخمیان شی او کتا گزار شی او دا دوارو نا دیر زیادا وینا لار شی بیا مینا چڑیا دا حقی خواتا راشی او ورتوائی چی دنگ دنگو دا تو دوارو نما بی وکو پا دول کل ندا بات کدیما او ند دا ما بطی کوللی دی ما پا تو تمت تلا تا تو دوال پا میت کی دنگ دول که تی دا دنگل نول مالگان محبو دی دا لاتو دا دنگ نا دا دماغو تو تمت کئیو امینا چریا دا تا مونگ سر خو نکل د دوالو خکاریانو پا میرز کی دمرا جنگ شوی چی دوالا پا حاغذائی مرش آلا دا دی کالیانو پا دنگ پا ودا کو دمان اکپل بطی التوی دی بیا باران هم بس شوی او مینا چڑیا د خپلو بچو طرف ته روانه شي خو چې کله هغه خپل کور ته راشي نو ډیره زیاته خفه شي
د هغې بچی هلته کې نه یې. دما بچی ته تو دما بچی تل تلالل. او مینا چڑیا پجڑا شی او بیا کارغو حل تکی راشی. اے مینا چڑیا تا خپا کی گما استا بچی خم محفوظ دی تا کور تا اوبر آغل وینو حقی ما خپل کور تا بوت للو. بیا مینا چڑیا دخپلو بچو پلی دو سرا دیرا خوشحال شی او حقی سرا دخکاریانو اس سا قسم یرا نئی.